هن کي ئي اڄ خراب ٿيڻو هيو يار. سيزن لڳي پئي آهي شادين جي، ڪاٺين جي وڏو وٺ وٺ آهي. والسلام عليڪم. وعليڪم سلام لالا. ٻيو خير طبيعت صحيح آ؟ خير لڳو پيو آ تون ٻڌاء. رب جو ڪرم تس بس جلدي ڪر مان کي پنهنجا پئسا ڏيس ته پوء مان وڃانس ٿي ٻيو گاٺي ملي آ اوڏي وڏا وڏا وڻ آهن اهي جيڪا ڪٽڻا آهن اهو اسان کي کپائڻي آ بس تون پنهنجو پهريون حساب ڏيس ته بس پوء ڳالهه کي ختم ڪر. ڇا جا توکي پئسا ڏيان مان پهريون اهو ته مان کي ٻڌاء. ته ڪاٺي جو مون کان تون ورتي. ڪاٺي تون ڪهڙي مان کي ڀلي ڏنئي سڄي ڪاٺي آلي. آلي پوء ڪاٿي آ مان کي پنهنجو ڪاٺي ڏيس ڪاٿي آ. ڪاٺي اسان سڪائي مس جيڪو آ وڪڻي آ. وڪڻيو ٿي ته پئسا ڏي نه معتبري چئجي آ وري آلي آ ڪاٺي فلانا ٽيرا مٽيرا. تون پئسي ڪاڍي ٿي. هڪ وري ڪاٺيون آليون ڏي وري دامان به تون ڪري. دامان جو ڪهڙو ڳالهه آ تون مان ڪاٺي وتي آ پئسا ڏي نه بس. مان وٺي آ ته بابا اها اسان ڇهه مهينا سڪائي پوء وڃي وڪڻي آ. هاڻي تون پئسا ڏيندين يا نه ڏيندين؟ مان نه ڏيندم پئسا. نه ڏيندين؟ نه ڏيندم. پيء جو پٽ آ هتي بيهجانء. مان هتي ئي بيٺو آهيان مان ڪو. مان توکي چوانء ٿو تون هتي بيهه مان توکي ڏسندي آ. سڃاڻيندو آهيان توکي. اسان جو پئسو تون قبر ۾ وڃي اتو پيو وٺائين. هائو ڏي هائو تون هل. ڪاٺيون آليون ڏيئي اسان ڇهه مهينا جيڪو آهي ڪاٺين کي سڪايو آهي پوء وڃي کپايون آهن. پئسا ڏي. سڃاڻيندو آهيان تون جيڪو ڪجهه ڪريو ٿي ڪري وڃ. ڇڏي the آ. اڄ مان هن جو جيڪو آهي قيمو ڪندي. بيهه گنيا تون هلي ته مان ڏسي هن کي وري مان اڄ ڏسي هن کي مان بيهه. اڙي. هي ڀا لالو پوپٽ خان ته جائي ڦڏائي ماڻهو آ ري. ڦر ڀران چار ماڻهو وٺي ٿو اچي اهو وڙهندو ڀا مري ويم مان. هي ڇورا مارائي الائي ڪاڏي آ. ها ڇا ڪيان. ها اچي اچي انهي ٿو ڪيان. ڪيئن نه مان کي پئسا ڏيندي مان کان ڪاٺيون ورتيون اٿس. آء تاتي مان کي هي سامهون بيٺو آ سامهون. روڪيس استاد روڪيس هتي. آء تاتي. هي اچي. اڄ مان هن کي ڪاٿي ڇڏيندي اچيس. هي بيٺو آ لعنتي. ڪيئن نه پئسا ڏيندي تون؟ ها پٺاڻ جا پئسا کائيندي ڪيئن پئسا نه ڏيندي ڇو؟ لالا ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ اهو تون مون سان ناانصافي ڪرين ٿو يار. ڪهڙو ناانصافي آ؟ تون پئسا ڇو نه ڏيندو ڪاٿين جا؟ تان ماڻهو وٺي آيو آهيان چار. اڇا. مان هڪ. اڇا. اهو هاڻي ڪيئن وڙهون تان اها ناانصافي آهي نه مون سان. اڇا تون چئين ٿو معنيٰ اسان چار تون هڪ ناانصافي آهي. ها ناانصافي آهي. تون اهو اچ سائين توهان هيڏي توڙي لالو ناانصافي کي ختم ڪندو اڄ توسان وڙهندي ۽ توهان ڀاء اسان ٽي نه ڇڏينداسين اڄ پئسا وٺنداسين وڙهنداسين. لالا ڳالهه ٻڌ اها به ناانصافي آهي اسان ٻه آهيون توهان ٽي آهيو. اڇا معنيٰ اسان ٽي توهان ٻه. ها اهو ڪيئن وڙهون. هل هي به تون وٺ. وٺ هيڏي وڃيس. هاڻي تون ٽي اسان ٻه اڄ نه ڇڏيندي. هڻي اچ. نه ڇڏيندي مان توکي اڄ. هڪڙو منٽ هڪڙو منٽ جيئن تون ناانصافي کي ختم ڪرين ٿو نه. ها. هاڻي توسان ناانصافي آ اسان ٽي ۽ توهان ٻه. هلي. پوء چئه ڪجي چئه ڪجي ڪيئن وڙهجي يار. هاڻي منهنجي ڳالهه مڃيندؤ؟ مان ٻڌاء تون ٻڌاء. هاڻي توهان ٻه هتي بيهو. ها بيٺي آهيون. ابا توهان ٻه هتي بيهو. هاڻي تان به ٻه، هي به ٻه، اڇا. هلي وڙهو. واهه جو گل ڪيو اٿس انصاف جو وٺ وٺ هن کي. برابر.